گذريل ڏينهن ضلعي شهيد بينظيرآباد ۾ پي پي ضلعي اڳواڻن جي پي پي اڳواڻ فريال ٽالپر جي زير صدارت گڏجاڻي ٿي گذري جنهن ۾ ضلعي صدر علي اڪبر جمالي، سليم رضا جلباڻي، عبدالرسول بروهي، نواب خان چانڊيو شرڪت ڪئي گڏجاڻي ۾ ايندڙ بلدياتي چونڊن جي حوالي سان ضلعي شهيد بينظيرآباد ۾ پي پي اميدوارن جا نالا مڪمل ڪيا ويا جنهن ۾ تعلقي دوڙ ٻانڌي جي اميدوارن جي نالن جو پڻ اعلان ڪيو ويو آهي. تعلقي دوڙ ٻانڌي جي يو سي 19 آمرجي جي چيئرمين لاء رئيس پرويز احمد ڏاهري، وائيس چيئرمين لاء رئيس سهراب خان پتافي، ضلعي ڪائونسل ميمبر لاء عباس علي مري ۽ يو سي ميمبر لاء احمد خان چانڊيو جو نالو فائنل ڪيو ويو آهي ۽ گڏجاڻي ۾ اليڪشن لاء ڀرپور مهم هلائڻ جو فيصلو پڻ ڪيو ويو آهي.